چیک کرو، اے سائیڈ ہن، اے سارے دا سارا بھریسی، جیڑھا کرݨا پئے۔ مائنڈ سیٹ کوں سلیوٹ کریندا۔ پدوں ہی کہندا موٹر سائیکل ہے، آخر اتھاں دا ہی۔ السلام علیکم، امید کریندا سارے بھرا خیر خیریت ہوسو۔ اڄ دے ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور، اڄ دی زبردست جیہی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کر گھنو لائک، سبسکرائب تے شیئر، ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ ویور، تساں اگر کل دا ولاگ میرا ݙٹھے، کل تے میں تہاکوں ولاگ دے وچ ݙکھایا ہا، ساݙی ڳلی دے وچ تھیندا پیا کم، کیدا کم؟ پائپ لائن وگدی پئی، مین لائن جیڑھی ساݙی ڳلی دی ہئی، او سٹارٹ تھی ڳئی ہے۔ کل تہاکوں میں تساں وزٹ کروایا، چھوٹا جیہا ویو کروایا، تے کل دے ولاگ دے وچ میں تہاکوں وعدہ کروایا کہ انشاءاللہ نیکسٹ ولاگ، نیکسٹ جیڑھا اساں ویڈیو اپلوڈ کریسوں اپݨے چینل تے، او ہوسی ہوں مین جگہ دی، ہوں مین لائن دی، جتھاں کہ پائپ ویسن، جتھاں کہ انہیں دا مقصد ہے پڄاوݨ دا۔ تاں اڄ میں ہوں جا تے موجود ہاں، تہاکوں میں تھوڑا چھوٹا جیہا اتھوں the view کروا گھناں۔ اے ہن دی حد ہے ہوں نظام دی، اے سارے دا سارا تہاکوں میں ہوں دی ݙکھا ڳیا ہم۔ ہنے دی حالی بھرائی تھیوݨی، لیکن ہݨ اے کم کلیئر تھی ڳئے، فٹ اوکے تھی ڳئے، حالی اتلا ہی نا کم رہندا پئے۔ چیک کرو، اے سریا بچا کھڑے۔ تہاکوں میں اندر the view ہی ݙکھیندا کہ اندر ہݨ کیویں لڳدا پئے۔ چار ہی دے ہال لڳڑے ہن تے باقی سب توں پہلے خوبصورت تساں سورج دا نظارہ کر گھنو۔ اڄ تاں واللہ ݙوجھی ݙیہاڑ ہے، سکون ہی سکون ہوندے۔ صبح صبح اٹھو سہی نا، نہ ہی دھند ہوندی ہے تے نہ ہی اتنی زیادہ سردی ہوندی ہے۔ بالکل کلیئرلی موسم، کلیئرلی ویو تے کلیئر ولاگ۔ تے ولاگ دی جیڑھی انرجی ملدی ہے نا، او ول ہی سورج کنوں ملدی ہے۔ جس ٹائم اتھاں ایندے وچ تھوڑی جیہی تپش ہوندی ہے نا یار، تہاکوں میں کل ہک ایشو ݙسیا اپݨا، جیڑھا کہ میرے نال تھیندے، تاں دھپ تے میں اتے ولاگ نہیں بݨا سڳدا، تاں تھوڑا جیہا میں اتھاں تھوڑی دیر چھاں تے کھڑ تے ولاگ شوٹ کر گھناں، تاکہ میکوں اڳوں اتھاں دھپ تے وی ونڄݨے، تہاکوں اتھوں دا ویو وی کرواوݨے۔ تاں انشاءاللہ تہاکوں چس ہوسی۔ ویور، اے چیک کرو، اے کرین دے نال ہیندی حد مقرر کیتی ڳئی، کیونکہ اتھاں ویسن حویلی اندر ہی اندر ہیندا پیپ، اے جیڑھا گٹر یعنی کہ ماریا نے، اے فکس ہے، صرف اے جھکا کینی، بس جتنی دیوار تہاکوں نظردی پئی ہے نا، بس اتنا ہی ہیندے وچ فاصلہ ہے۔ چار ہیندے ہال بݨے ہوئے ہن، یعنی کہ صفائی تھی تے پاݨی ہی جا تے لیسن بور۔ تے اے جیڑھیاں زمیناں ہن نا، اے ہینے کوں کریسن سیراب، یعنی کہ فری پاݨی ݙیون، پیسے نال ݙیون، جیویں وی ݙیون، اے کنفرمیشن کینی۔ باقی جیڑھا پاݨی ٹوٹل وستی دا، یعنی کہ بارشیں والا پاݨی، گٹر دا پاݨی، جیڑھا جیڑھا ڳلیاں کوں نقصان ݙیندا، او سارا پاݨی ہنے پیپے دے ذریعے، جیڑھے میں تہاکوں ݙکھیندا رہ ڳیا حال ہی ولاگ دے وچ، تہاکوں اتھوں دا وی ویو ݙکھایا ہم، جس ٹائم ایندی بھرائی تھیندی پئی، جس ٹائم اے نظام سدھا تھیندا پیا، تے ہݨ اے کم 90% توں 80% فائنل تھی ڳئے، باقی 10 توں 20% کم رہندے، او اللہ کرے جلدی مکمل تھی ونڄے تے ساری وستی کلیئر تھی ونڄے تے جلدی جلد جو وی ساریاں ڳلیاں تہاکوں ددڑ بچیاں پن، اے کلیئر تھی ونڄن۔ باقی تہاکوں میں ہݨ ڄل تے اتے دا ماحول ݙکھیندا، پروں اڄݨ کم تھوڑا بہت ہک ݙو مستری وی لڳے کھڑے ہن۔ ڄل تے تہاکوں مین ویو کرویندوں، چینل کوں لائک، سبسکرائب تے شیئر چا کرو، ول ڄلدے ہیں اتے۔ کرو، اے بھنا ہویا سیمنٹ وغیرہ پئی ہے، اے وے دستی سیڑھی بݨی ہوئی جیڑھی، چیک کرو، ہیندے ذریعے اساں ونڄݨے اتے۔ اللہ اکبر، ایندے تاں سٹیپ وی وݙے ہن۔ اے چیک کرو ویور، اے ہیندے تہاکوں جیڑھے ہال ݙسے ہم نا، چار دائرے نی رہندے، چار، یعنی کہ او کم تھیندا پئے جتھاں کہ کم اے ہے نا مین کھڈا، یعنی کہ جھکا کھڈا ماریا نے 15 توں 20 فٹ۔ تہاکوں اتھوں دا وی ویو کروایا ہم، سمجھ آ ڳئی ہووے اگر تہاکوں تاں۔ اے اتے تک ہݨ دیوار ݙیندے پن، یعنی کہ ایکوں بند کریندے پن تاکہ کلیئر، یعنی کہ مٹی وغیرہ اتلا جیڑھا نظام ہووے نا، او بند ہووے، کوئی وی چیز ٻاہر دی اندر نہ ونڄے۔ تاں اے پائپ لائن ہیندے وچ ویسی۔ تاں جیڑھا او پچھلا تہاکوں میں ݙکھایا نا، ساری وستی دی پائپ لائن، او ہی کھڈے دے وچ ویسی۔ ہوں توں بعد ولا اے جیڑھا بݨیا کھڑے وے، اتھوں پائپ ہیندے وچ ہوسی۔ ول اے جیڑھے چار دائرے ݙسدے پن، ہک اے، ہک اے، ہک اے تے ہک اے، ہنے دے وچ پاݨی فلٹر تھی تے ہوسی، یعنی کہ پہلے کھڈے دے وچ ہوسی گرد و غبار مٹی والا پاݨی، جیڑھے ویلے او کلیئر تھیسی، ولا پاݨی ویسی ݙوجھے ہال دے وچ۔ جس ٹائم ہیندے وچ ویسی نا، ول مزید ہیندی فلٹریشن کریسن۔ جیڑھے ویلے اتھوں گر کلیئر تھیسی، جیڑھے مزید گرد و غبار مٹی اتھائیں گر رہ ویسی، ول تریجھے دے وچ سٹیسن، ول پاݨی تھوڑا جیہا کلیئر تھی ویسی، یعنی کہ صاف تھی ویسی۔ ول ہیکوں چوتھے دے وچ سٹ تے ولا بور دے ذریعے ہیکوں ٻاہر کڈھ ݙیسن، یعنی کہ اے سٹیپ بائی سٹیپ پاݨی کلیئر کر تے پاݨی کوں ضائع وی نہ کریسن تے فصلیں کوں وی سیراب کریسن۔ باقی اے چیک کرو، اے سارا کم حالی اتھاں روک ݙتا ڳئے تے سمجھ نہیں آندی اڳوں تے اے اتے بند وی کریسن یا کائنا۔ کیا خیال ہے؟ تلے ڄلوں؟ ہک منٹ پچھ کے۔ استاد، اے تلے ونڄ سڳدا؟ تلے پوڑی لاتی ہے ایندے ذریعے۔ ݙیہدوں ول تہاکوں اندر the view ݙکھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ اکبر۔ اوئے ہوئے، ہائے، ہائے، ہائے۔ آ ڳئے ویور تہاݙا بھرا مین کھڈے دے وچ، جیندے وچ حالی پہلے میں آ، بعد وچ ایندے وچ پاݨی ہوسی، پاݨی کیڑھا ہوسی؟ گٹرے والا۔ تاں اے مین ایندا ہال ہے، یعنی کہ اے چار ہال بݨے ہوئے ہن۔ چار توں اتوں دا ویو وی ݙکھایا، ایویں کلیئر ایندے وچ فلٹر ٻیا کم وی تھیسی، حالی تک ختم نہیں تھیا۔ کجھ ݙیہاڑے واسطے روک ݙتا ڳئے، کیونکہ ٻنہیں وی جہیں تے کم تھیندا پئے۔ تاں او وی یعنی کہ نال دے نال او پروجیکٹ ہکے واری ختم تھی ڳیا۔ اتھاں کہ 12 مہینے the project ہے، تے I think 2 مہینے تھئے، 2، 2.25 مہینے دے اندر اندر انہیں کلیئر کر ݙتے۔ اے تک دیواراں ٹوٹل بݨ ڳئے۔ تے ہݨ انہیں دے وچ پاݨی کیئیں ہوسی؟ تاں میں جیویں جیویں ݙسیے، اونویں اونویں پاݨی ہوسی۔ باقی اتھاں میرا کم روک ݙتا ڳئے۔ میں کیوں نہ تہاکوں اندر ہی اندر ویو ݙکھاواں، تاں اگر میرے چینل تے رہسو نا تہاکوں ایوری تھنگ، ہر چیز نظرسی۔ باقی چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کرو چا۔ ملسوں تھوڑی دیر بعد، فی الحال واسطے اللہ حافظ۔ میکوں ہک ڳالھ دی سمجھ نہیں ہے، اے ٹوٹل سدھا ہے، یعنی کہ پلین جاہ بݨی پئی، لیکن ایں جاہ تے اے تھوڑا جیہاں اچی تھئی پئی جاہ، I think میکوں ہی نہیں کنفرم نہیں تھیندا پیا، سارے دا سارا سدھا آندا پیا، جیڑھے اتھاں کے رہے، ہیں جاہ تے زیادہ مسالہ سٹیا ڳیا، ایندی کیا وجہ؟ اگر تہاکوں پتہ ہے تاں میکوں ضرور کمنٹ دے وچ ݙسیسو۔ میرے تجربے دے مطابق جتنی عمر، جتنی لائف، جتنا عرصہ میں دنیا تے گزاریا نا، اوندے میرے سوچ، مائنڈ سیٹ دے حساب دے نال، I think اتھاں کوئی مشین یا ݙوجھا او لیسن، جیڑھا کہ میں تہاکوں ݙسیندا رہ ڳیا، فلٹر، پاݨی جیڑھا مٹی کوں علیحدہ کریسی تے پاݨی کوں علیحدہ کریسی۔ تاں اتھاں I think اچا ہیں ڳالھوں رکھے نے تاکہ فلٹر وغیرہ لڳ ونڄے تے پاݨی اتھاؤں فلٹر تھی تے ایݙے ونڄے۔ تاں اگر میرے حساب دے نال صحیح سمجھدو کہ میں صحیح تہاکوں ݙسیندا رہاں، تاں کمنٹ دے وچ ضرور روک کے لکھسو۔ اے کیا لاتھے؟ او، اے ہے وے میرے خیال ہے لوہا پائپ، جیڑھا کہ میں تہاکوں او ݙی، اے پائپ، اے جیڑھا پوڑی بݨی لاتھی ہے، ایہو پائپ اتھاں کر لڳا کھڑے تے تھیا فٹ کھڑے ہیں۔ اے ساری دی ساری تلے سیمنٹ دے وچ فٹ تھیا کھڑے، تاں ایویں تاں نہیں نکل سڳدا۔ باقی خیر، ہݨ اتھاں میں کھڑ تے کیا ولاگ کرینا، ݙول تہاکوں ٻاہر تک نہیں ݙکھینا، فی الحال واسطے ݙیو اجازت، اللہ حافظ۔ کیمرہ بند کرݨا پسی۔ اللہ حافظ۔ فائنلی، فائنلی اندر دا ویو کروا تے تہاکوں تہاݙا بھرا ٻاہر آ ڳیا۔ اگر میرا چھوٹا جیہا انفارمیٹو ولاگ تہاکوں اچھا لڳے، تہاکوں پسند ہے تاں چینل کوں لائک، چھوٹا جیہا سبسکرائب دا بٹن ہے، اوندے تے کلک کرو۔ اے اتھاں خرچی ہندی حویلی ہوسی، اے تلے تلے ایہو پا ݙتے نے وٹے، I think ایکوں روڑا سݙیندن، روڑا۔ تے اے روڑا تاں کائنی، خیر ادھے ادھے وٹن۔ اے ہنیں دی ٹرالی ہے، اے اوپن وے۔ اگر تہاکوں زوم ان دے نال نظردے پن، تے سارے دے سارے ہندے وچ ساݙی طرح، کیونکہ بنیاد اچھی ہوسی تاں کم اڳوں تے اچھا تھیسی۔ تے ڄلدوں تہاکوں ہنیں ݙو بندیاں نال ملے، جیڑھے کہ اتھاں کم حالی فی الحال جاری ہے۔ تاں انہیں کنوں پچھدوں کہ کتنے عرصے دے وچ فائنل تھیسی، چیک کرو، بیرونی نظارہ چیک کرو۔ ہیندا کم حالی تھیندا پئے، اے تہاکوں ݙکھایا ہم۔ ہی پیپ کوں، اے جیڑھا نظام ہے نا، جیڑھی اے کھݙ ہے، 15 توں 20 فٹ جھکا، ہیندے نال پیپ لنک کریسن ہیندے نال۔ تاں اتھاؤں پاݨی، گرد و غبار جو وی ہے، سارا نظام ہیندے وچ کنورٹ کریسن۔ اے جیڑھا تساں اتے اے I think جالا ہی کوں نہ سمجھو، یعنی ہوا دار والا جیڑھا ہوا ݙیوے کمرے کوں، او نہ سمجھو، ہیندے وچ ہی پائپ فٹ کریسن۔ باقی استاد جی نوں پچھدوں، ملدوں۔ السلام علیکم۔ کیا حال ہے گودا؟ طبیعت ٹھیک ہے؟ ویڈیو بݨا سڳدوں؟ چینل دا ولاگ۔ باقی تہاکوں پورا ویو کروایا۔ ہݨ استاد کنوں پچھدوں، استاد اڄݨ چوکھا کم بچا پئے؟ استاد جی کم ڈھیر بچا پئے جان۔ اچھا۔ اڄݨ انہیں چھتو لاوݨے، پائپ لاوݨے۔ استاد توں تلے لہہ آ۔ ہیں؟ میکوں اتے the view تے ذرا ݙکھاوݨ ݙیو۔ ہے اجازت؟ اٹھی چڑھا، اساں تلے کیوں لہوں؟ اے استاد ہک پوڑی تے کھڑے نا۔ بھلا اے ہک منٹ آسرا کرا۔ چلو اساں ہک منٹ آسرا کریں، استاد پھٹی مار ڳئے نے۔ ول تہاکوں ایݙوں دا ویو ݙکھیندوں۔ جے تک فری تھیندے نا استاد، جے تک اتھوں دا کم تھیندے، تہاکوں میں ݙکھاواں ہک دستی ہیوی بائیک۔ چیک کرو ویور، سردیاں دا موسم ہے نا، تاں ہر چیز دا ہک نہ ہک حل ہوندے۔ جگاڑ، جیکوں سݙیندن سرائیکی زبان دے وچ جگاڑ، تاں اے ہے وے سردیاں دا جگاڑ، یعنی کہ اگر کوئی بندہ موٹر سائیکل تے آندے نا، اوکوں اے تک تاں کور ہوندے، یعنی کہ جرسی ہوندی ہے، ݙو توں ترے جرسیاں پا گھندے، ہیلیمنٹ پا گھندے، منہ تے رومالا ولیٹ گھندے، بٹ جیڑھا اے سسٹم ہے نا، ڄنگھیں کوں جیڑھا بچاوݨا ہوندے، اوندے واسطے موٹر سائیکلیں واسطے کوئی حل کائنی ہوندا، بٹ دستی جگاڑ، دستی کم سرائیکیاں کنے تاں اکثر اوقات ہوندن پئے۔ تاں اے چیک کرو، اے تیز دم چاہ دے گتے کوں انہیں ہیوی بائیک بݨا ݙتی ہے، نہ ہی اتھوں کر ہوا ٹپے، اگر ہوا آوے وی سہی نا، اے ہی کوں لڳے، تاں انسان کوں نہ لڳے۔ چیک کرو، میں ہی مائنڈ سیٹ کوں سلیوٹ کرینداں۔ پچھدوں ہی کیندا موٹر سائیکل ہے، آخر اتھوں دا ہی ہوسی جیڑھا اے کھڑے۔ تاں کافی امپریسو ہے، بٹ اگر تہاکوں وی پسند ہے تاں ڄلدوں استاد کنوں پچھدوں کہ اے کیویں بݨائے استاد، کیویں اے موٹر سائیکل کوں ہیوی بائیک کے کنورٹ کیتے۔ تاں استاد، موٹر سائیکل تیرا ہے؟ جی، ہک اپݨا ہے، ہک او۔ نہ، او جیڑھا ہیوی بائیک بݨی کھڑی ہے دستی۔ جی، جی۔ او تہاݙا ہے؟ ماشاءاللہ، استاد ہے۔ او استاد ہے، استاد اے کم کریندے نا۔ جی۔ تہاکوں ڄلدوں اتوں the view ݙکھیندوں۔ اے ہے ویور مین کھڈا، مین لائن۔ السلام علیکم استاد۔ وعلیکم السلام۔ خیر ہے، طبیعت ٹھیک ہے؟ تلے لہہ آؤں؟ بس آ ونڄو۔ ٹھیک ہے یار۔ اتھاں ٹپا جا مارو۔ ٹپا نہ مار۔ اچھا، اچھا، پروں پھر آؤں۔ تھوڑا جیہا اوکھا کم ہے، لیکن خیر کرݨا تاں ہے۔ سر، السلام علیکم۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہے۔ ویور، اے ہے مین کھڈا۔ تیرا پچھوں میں تہاکوں سسٹم ݙکھیندا رہ ڳیا، سارے پیپ ودھدے رہ ڳئے، کھڈے لڳدے رہ ڳئے، ایکسیویٹر کم کریندا رہ ڳئے۔ آخر او آوݨا کتھاں ہے؟ او سارے پیپ دا جڑ ایہا جا جتھاں کہ میں ہݨ چڑھیا ٻیٹھاں۔ ساریاں پیپیں دا پاݨی ہوسی اے ہی تھیں۔ اے چیک کرو۔ اے ہوں پیپ دے نال ایکوں لنک کریسن، مین لائن ہیندے نال جڑسی، اتھوں سارا پاݨی اے ہی تلویں کھڈے وچ ویسی۔ تلے تاں میں نہیں ویندا، خیر، گرداں گردے میں پواں تاں کتھوں نکلساں۔ اے چیک کرو۔ اے سائیڈ ہن، اے سارے دا سارا بھریسی۔ ذرا استاد، اتھوں اڳلے پاسے ویسی، اوندا راہ کتھوں ہے؟ اوندا رستہ اتھاں بݨسی نا۔ اچھا، اچی دیوار، اے اچا تھیسی۔ اے اچا تھی ڳئے، اے ٹاپ دی اتے سارا رکھی ڳئے۔ اور اے توں بعد پیپ لڳ ویسی۔ اتھے ہی سارا پیپ لڳ ویسی۔ موٹر علیحدہ لڳسی، ذرا پاݨی اتے تے گھن تے ویسی۔ اچھا، اے والا ترے ہول، او تاں میں تہاکوں ݙس آیاں، جب فلٹر تھی تے اڳوں تے ونڄ تے کلیئر پاݨی ول ٻاہر نکلسی۔ ولا باہر نکلسی۔ ہاں، باقی اے سسٹم ہے۔ استاد، میرے ویوریں کوں آکھ چاہیے، میرے بھتریجے دے چینل کوں لائک کرو۔ ہیں؟ ٹھیک ہے، ماشاءاللہ۔ آکھو تاں صحیح، چینل کوں لائک کرو۔ چینل کوں لائک کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ باقی لو you تھی ڳیا۔ توں آکھ چا استاد، مطلب تیرے آکھے دے کرن۔ چینل کوں لائک کرو۔ چینل کو لائک کرو بھائی جان۔ سبسکرائب کرو۔ بھائی، سبسکرائب کرو اس کو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ باقی لو you تھی ڳیا۔ شیری سٹار ولاگز دے چینل کوں زیادہ توں زیادہ فیمس کرو، تاکہ اپݨے گاؤں دیاں حسین حسین وائبز، حسین حسین کم، جیڑھے ساݙے گاؤں کوں مزید خوبصورت تے نکھریندن، انہاں نال تہاکوں ہلکا ہلکا انٹروڈیوس کریندا رہ ونڄاں۔ باقی لو you تھی ڳیا۔ میں کہ تہاکوں اے سارا نظام اڄ چیک کرواواں کہ آخر ہوں سارے دا جڑ کتھاں ہے۔ تاں ایہا جائے وچ تاکہ سارے دا سارا پاݨی ہوسی۔ باقی اگر تہاکوں چھوٹا جیہاں میرا اے ولاگ پسند آیا ہووے تاں چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو چا۔ انشاءاللہ زندگی باوفا تاں ملسوں تہاکوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے وچ۔ حالی ولاگ ختم نہیں کرے، تہاکوں اتھوں دا ڄل تے پیپے والا سین ݙکھینداں کہ او حالی کتھاں پڄے۔ باقی فی الحال واسطے اللہ حافظ۔ فائنلی، فائنلی ویور، مین ٹور ذرا ٹھیک ہے، جیڑھا کہ میں تہاݙے نال وعدہ کیتا، شیری سٹار جے نال وعدہ کریندے، تاں وعدہ پورا کریندے۔ تو میں مین ویو، مین وزٹ جیڑھا تہاکوں میں اوں جگہ دا کروایا۔ اگر پسند آیا ہووے تاں میرے کیتے پیارا جیہا کمنٹ چا کرے، کیونکہ ہی ایہو کم ولاگ بݨے دی میرے کوں پگھر آ ڳئے۔ اے چیک کرو، پتہ نہیں تھوڑا جیہا جھجک دی وجہ توں آ ڳئے، I think سمجھ نہیں آندی کہ ولاگ میں کیویں کیتے، ہن ایندے سامݨے یا جو وی اوور آل ولاگ میں کیتے، او کیویں کیتے۔ تے باقی اے کم تاں تھیندا پئے اتھاں گر۔ تے تھوڑی جی طبیعت اوکھی ہے، تے فی الحال واسطے میکوں ݙیو چا اجازت، ملداں تہاکوں تھوڑی دیر بعد۔ انہیں کوں ݙیوݨی ہے پاݨی والی بوتل، او وی کین انہیں کوں ݙینا۔ تے کم سٹارٹ ہے، کم نہیں رکدا۔ باقی اڄ دا چھوٹا جیہا ولاگ اتھیں اینڈ کرنا پیا۔ اگر ولاگ چنڳا لڳا ہووے تاں چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو چا۔ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال واسطے اللہ حافظ۔